الحضور ديالنا اليوم في الاحتفالية ديال 60 سنة ديال المؤسسة، السبب ديالو هو الارتباط ديالنا في النشاط المدني ديالنا بهاد لا فونداسيون فريدريك نيومان، اللي هي من الفاعلين الرئيسيين في الأنشطة المدنية في المغرب، وخاصة ما يتعلق بالحرية وبالقيم الإنسانية الكونية اللي هي ضرورية في بناء المواطنة. ونقدروا نقولوا بان لا فونداسيون واكبت في الواقع واحد العدد كبير ديال التنظيمات المدنيه في المغرب اللي كان عندها مشروع ديال بناء المواطنه والتوعيه بحقوق الانسان، كما انها شريك رئيسي لكل المنظمات الجاده في المغرب. وكيدل على هذا، يعني يدل عليه الاسهام ديالها في دعم الملتقيات الكبيره، خاصة الندوات الدولية اللي حضروا فيها خبراء يعني في مختلف المجالات، وكان دائما التصور لكي يأطر العمل ديالها والشراكة ديالها مع المجتمع المدني المغربي هو العمل من أجل إحقاق حقوق المواطنة وعلى رأسها الحرية والمساواة. المناسبة اللي كنحتفلوا بها اليوم هي الذكرى الستينية لمؤسسة فريدريك نيومان عبر العالم، واللي في نفس الوقت كانت بالنسبه للمغرب هذه السنه ديال 49، السنه المقبله ان شاء الله نحتفلوا بال 50. دونك المناسبه حاولنا اننا نستغلوا هذه المناسبه هذه باش نجمعوا جميع الناس اللي هما استفدوا من الدورات التكوينيه اللي صفتناهم من المانيا في جميع المجالات، المجتمع الحقوقي، المجتمع المدني، البيئي، ولا داك الشيء ديال الاقتصادي، وحاولنا اليوم اننا نجمعوهم ونشتغلوا باش نخلقوا واحد شبكه، اللي هذه الشبكه هذه سميناها يعني انصار الحريات، المنتدى انصار الحريات. والغرض منه هو اننا هذاك التكوين اللي تكونوه دوك الناس يحاولوا اننا نعاود نستعملوه ونستغلوه باش نطوروا القدرات ديال شباب اخرين في مناطق اخرى في المملكه. Aujourd'hui nous fêtons 60 ans de la Fondation Friedrich Naumann pour la Liberté. Nous sommes quand même depuis 1969 au Maroc, donc l'année prochaine nous aurons notre 50e. Et en même temps, nous avons établi un réseau de lauréats de Marocains qui sont allés en Allemagne pour la formation, pour les programmes d'échange et aussi pour les visites des délégations. Ce réseau va s'appeler le Forum des partisans pour les libertés et a vu le monde aujourd'hui. Donc ce sont deux bonnes raisons pour lesquelles on veut aujourd'hui fêter avec nos amis, avec nos partenaires avec lesquels on travaille depuis des décennies ensemble pour en fait les citoyens marocains. Troisième bonne raison, c'est que la Fondation se transforme actuellement dans une nouvelle stratégie, dans une plateforme d'innovation créative pour la liberté. Donc, et là, on peut servir le citoyen marocain comme plateforme, même d'une manière plus stratégique, plus efficace et plus créative, et ça nous fera beaucoup plaisir.